بریک ءَ چہ پد وش اتک کنیں شمئے پروگرام مئے وطن مئے جست ءِ تہا، چونکہ بریک ءَ چہ پیسر ہم مئے گپ ءُ حال بوگ ءَ پنامہ ایشو ءِ سرا کہ پنامہ ایشو وہدے کہ دیما اتکگ تو ملک ءِ تہا یک سیاسی انتشارے پیدا بوتگ، چونکہ زیکیں روچا عاصمہ جہانگیر ءِ بیان ہم دیما اتکگ۔ عاصمہ جہانگیر صاحبہ ءِ بیان ءِ حوالہ ءَ چہ مئے گپ کت، چونکہ رضا ربانی ءَ ہم کوئٹہ ءِ تہا یک بیانے داتا کہ آئی ءَ گوشتا کہ ملک ءِ تہا درستاں چہ کمزور ترین ادارہ پارلیمنٹ ایں۔ پروگرام ءِ تہا مئے ساڑی گیسٹ ءَ آئی ءِ گونا اے حوالہ ءَ چہ سوال ءَ ایر کنیں۔ واجہ انچو کہ ما چاریں کہ گوستگیں روچ ءَ رضا ربانی ءَ کہ کوئٹہ ءِ تہا یک منعقدہ سیمینارے آئی ءَ گوشتگ ات کہ ملک ءِ تہا درستاں چہ کمزور ترین ادارہ پارلیمنٹ ایں۔ انچو کہ ما چاریں کہ نواز شریف ءِ نااہلی ءَ رند پارلیمنٹ درستاناں کمزور لگگ ءَ، شما چے سرپد بئے؟ رضا ربانی صاحب ءَ جو اسٹیٹمنٹ داتا اور ہمیشہ رضا ربانی صاحب ءِ اسٹیٹمنٹ باز میڈیا ءِ توکا اسپیس کریئیٹ کناں، لیکن گپ ایش کہ رضا ربانی صاحب بھی پاکستان پیپلز پارٹی ءِ یک رہنمائے استے، لیکن پاکستان پیپلز پارٹی وت اچو کہ ما تاج حیدر ءِ گونا بھی گپ جا کہ آ وت فریق بنتا، اچو کہ ما چارے ماضی ءَ جب یک دھرنے اناؤنس بیت پی ٹی I ءِ، تو پاکستان پیپلز پارٹی آئی توکا پارٹیسپیٹ نہ کو، آئی ءَ گو جمہوریت خطرہ ءِ توکا ءَ اور من نہ لوٹے کہ نواز شریف ءَ ٹاپل بکنے یا نواز شریف ءَ یا جو استے آئی حکومت ءَ ختم بکنے۔ تو اے حوالے چہ پاکستان پیپلز پارٹی بالکل نیوٹرل اتاں۔ لیکن آئی ءَ چہ رند ما گندگ بی کہ اچانک پاکستان پیپلز پارٹی جو استے وت رو فریق بنتا، ایویڈنسز آئی ءَ وت داتگاں۔ اور اچو جو رضا ربانی گپ جاں، پارلیمنٹ ءِ گپاں جاں، تو رضا ربانی صاحب جو استے سینیٹ ءِ چیئرمین بیتا، اودا ملٹری کورٹس ءِ قرارداد پاس بیتا۔ تو اے گپ جنگ اور پریکٹیکل عمل ءِ توکا حصہ داری بنگ جو استے ایک الگ شکلے۔ نی پاکستان پیپلز پارٹی بہ بی یا دگہ جو ادارہ، دگہ جو سول سوسائٹی ہے یا آیانی ڈبل پالیسی مارا گندگا کئے۔ پاکستان، خاص کر پاکستان پیپلز پارٹی جو استے یک نیمگے تو نواز شریف ءِ مخالفت بھی کنگے اور یک نیمگے گوشگے کہ ما جمہوریت ءِ گونا ایں، ما جو استے اقتدار ءِ جمہوری پروسیس ءِ گونا ایں، لیکن دومی نیمگا آ جو استے یک اچو گوشگ انی جو یک ڈیبیٹ اسٹارٹ بیتا عاصمہ جہانگیر ءِ نیشنل پریس کلب ءَ کوئی پریس کانفرنس نہ بیتا، لیکن آئی ءَ میٹ the press ءَ خطاب کتا اور اے گپ جتگا چو رضا ربانی ءَ بھی جو استے یک، ظاہر ہے اے مارا تضادات گندگا پیدا کہ پارٹیانی توکا بھی کہ آ جو استے پولیٹیکل پارٹیز جو استاں، اچو ما یک سوال ہے تاج حیدر ءِ گونا کو کہ پیسرا چارٹر آف ڈیموکریسی محترمہ بینظیر بھٹو اور نواز شریف ءِ درمیان لندن ءَ مشہور چارٹر آف ڈیموکریسی سائن بیتا۔ آ چے وجوہات بیتگاں کہ پارلیمنٹ ءِ توکا پولیٹیکل پارٹیز یک پیج ءِ سرا چیا نیایاں؟ اچو 62 63 ءَ اگر تمام پولیٹیکل پارٹیز یک پیج ءِ سرا بہ بیتیں تو اے 62 63 امینڈمنٹ کتگ ات۔ تو مرچی شانی وتی گلے پڑتا 62 63 نواز شریف ءِ۔ تو جب تک اے ملک ءِ توکا تمام پولیٹیکل فورسز یک جا نہ باں، ادا بچار عوام مارا گندگا نیائے۔ ادا عوام ءِ تو گپ ہی نہ بی کہ ادا پارلیمنٹیرین اچو گوشگ بی کہ ادا اگر تو جوڈیشری سرا کرٹیسائز کنے یا سول ملٹری سرا کرٹیسائز کنے، اچو ایکولی پارلیمنٹ ءِ توکا پولیٹیشن بھی کرپشن، لینڈ مافیا یا اچو جستے دگہ گپ جنگ بیگ ءَ۔ اودا یک دگہ سوالے پیدا بی کہ 62 63 صرف پولیٹیشنانی سرا پرچے، بیوروکریٹسانی سرا پرچے نہ بی؟ جو مشورہ دیاں وتی پولیٹیشنانا، کرپٹ تو بیوروکریٹس کناں۔ آ چیا پولیٹیشن وہ 4 سال واسطہ کہ یا 5 سال واسطہ کہ بیوروکریٹ وہ ہمیشہ آ سیٹ سرا ہستاں۔ آیانا درو خبراں، کرپشن چون کنگ بی، گورننس چون ایں، آ درو جو استے 62 63 ما ادا گندے صرف اور صرف پولیٹیشنانی سر استعمال بی اور دگہ بیوروکریسی جو استے آئی سر واجہ انچو استعمال۔ اگر ما بچاری تو ما چاری کہ سیاستدان یکے پیجے سرا نیا نواز شریف ءِ نااہلی حوالیا چی، لیکن اگر ما بچاری تو انچو کہ زیک عاصمہ جہانگیر ءِ بیان ءَ آئی ءَ اے ہم گوشتگ ات کہ باید مسلم لیگ نون والا عوام عدلیہ ءَ برونتی، تو اگر ادا ملک ءِ تہا سیاسی انتشار پیدا نہ بیت؟ بچار، آئی ءَ بالکل صحیح گپے کہ، لیکن عوام ءِ توکا روگ ایشے کہ تو عوام ءِ توکا روئے، انی چچو 5 ماہ یا 4 ماہ بچتا نیکسٹ الیکشن ءَ۔ تو اے صورتحال انی تیزی ءِ سرا نی مارا اسیس کنگ پڑی دیما۔ اچو عمران خان ءَ یک تھریٹ ءَ کتا، اچو شما گپ جا کہ عاصمہ جہانگیر اور نواز شریف ءِ پلان بھی ہستے کہ آ جو ہستے ریلی ءَ خطاب کاں، اسٹریٹ پالیٹکس شروع کاں۔ تو ادا دگہ گپے بھی کہ ادا جو نااہل قرار داتا نواز شریف نہ صرف پرائم منسٹرشپ ءَ چے بلکہ آ پی ایم ایل ءَ بھی لیڈ کت نہ کاں۔ تو ادا جو استے ظاہر ہے آ جو فیصلہ سپریم کورٹ ءَ کتا، ادا شمی گپ صحیح ہے بانک کہ ادا یک کلیش ءِ صورت ءَ یا ڈسپیوٹ مزید دیما مارا گندگا پیداک ہے۔ اگاں بچارے انچو کہ ماضی ءِ تہا کہ 58 ٹو بی استعمال کتگے اور پارلیمنٹ ءَ ختم کتگے، تو ما بچارے کہ انی ہم عدلیہ ءِ سرا پارلیمنٹ ءَ وار کنگے گوشگ بوگا اے، تو اشی تہا چکا، اے گپے تہا چکا درستی پیدا بیتے، تو چے سرپد بئے؟ بچار پیسرا 58 ٹو بیتا، آئی ءِ ذریعہ کتگے، انی 62 63 یک جنرل ضیاء الحق ءَ جو یک ڈکٹیٹری ءَ اور گوشگ بھی کہ پاکستان ءِ ہسٹری ءِ توکا ڈارکسٹ ایرا یا ڈارکسٹ جو دور حکومت ءَ آ جنرل ضیاء الحق ءِ صاحب ءَ بیتا کہ آئی ءَ جو استے پاکستان ءِ تہا کلاشنکوف کلچر، ہیروئن کلچر، ایکسٹریمزم، یہ جو ریلیجس فینیٹکس وغیرہ جو استے سپورٹ کتا بیتگاں۔ تو اے گپ آ ڈکٹیٹر ءَ 62 63 ایر کتا بیتا۔ تو 62 63 ہے، لیکن گپ اجا جو الزام، ادا جو یک رائے پیدا کہ خاص کر مارا جو استے مولانا فضل الرحمان یا عاصمہ جہانگیر یا دگہ جو محمود خان اچکزئی، اسفندیار ولی، مزنیں جو سیکشن آف پولیٹیشن استاں، نواز شریف ءِ گون انگت تک استاں۔ اور مستریں خوبی ادا ایشے کہ نواز شریف ءِ جو ایم این ایز استاں، آ انٹیکٹ آں۔ یک کے بھی، لیکن ماضی ءَ ما یہ چارتا کہ ہمی اگر جو ایم این ایز بیتگاں یا لیجسلیٹر بیتگاں، آیانا جب دیتا کہ حکومت خطرہ ءِ توکا ہے، آیا تو یا تو یک گروپے بنائینتا، فارورڈ بلاک بنتا، لیکن اے پدی ما گندگا ہے کہ انا، اے درو نواز شریف ءِ گونا انگت تک ہور آں۔ ہمے واسطہ جو استے شاہد خاقان عباسی ءَ یک واس میجورٹی ءَ جو استے الیکشن کٹتا، وہ کانفیڈنس ووٹز ہو، آئی ءِ دیما شیخ رشید جو استے گوشگ بھی عمران خان ءِ پارٹی ءَ۔ لیکن تو مطلب ایشے کہ ادا تو یک نیمگے ءَ روئے کورٹ ءَ اور دومی نیمگا تئی کرا اسٹرینتھ پارلیمنٹ ءِ اودا نیست کہ تو آئی ءَ ٹاپ کت بکنے۔ چو پیپلز پارٹی ءِ وتی کینڈیڈیٹ تا، شیخ رشید ءِ جو است وتی کینڈیڈیٹ ءَ۔ لیکن بانک ادا دگہ یک گپے بھی پیدا کہ آیا عمران خان بھی نااہل بھی یا نہ بھی؟ اچو کہ گلالئی وغیرہ نی جو اسٹیٹمنٹ آں یا آئی ءِ جو چارجز استاں عمران خان ءِ سر، آ بھی 62 63 ءِ توکا کایاں۔ ظاہر ہے نی دیمترا چارگ کپی کہ ایک کھیل یا یہ ڈرامہ گویا اینڈ آ رو۔ اور مطلب سے چے سرپد بئے کہ عدلیہ اور ایگزیکٹو یک دومی ءِ گو سرا حاوی بیگ ءِ کوشش کنگیا؟ عدلیہ اور ایگزیکٹو ءِ جنگ تو ظاہر ہے ہمیشہ عدلیہ ءَ اے ملک ءِ توکا انکانسٹیٹیوشنل اسٹیپ آنا انڈورس کتا۔ ہمچو ڈکٹیٹر آتکگاں، آیانی مشرف، جنرل مشرف بہ بی، جنرل ضیاء الحق بہ بی، آیانا جو استے ظاہر ہے جوڈیشری ءَ جو استے آیانا انڈورس کتا بیتا اور آیانی ویلیڈیٹ کتا بیتا آیانی ٹرمز۔ تو انی لیکن یک تحریکے ہلیت گوشگ بیت کہ چوہدری افتخار احمد ءِ تحریک، جنرل پرویز مشرف یک ڈکٹیٹرے ءَ آئی ءِ دیما اوشتات اور مارا اچو گندگا آت کہ انی جو استے کس بھی جوڈیشری جو استے جمہوریت ءِ گون ءَ اور جوڈیشری جو استے اچو، لیکن اچو مارا بلوچستان ءِ صورتحال گندگا کہ بلوچستان ءِ توکا جو حالات بیتگاں یا بلوچستان ءِ توکا اودا مارا جوڈیشری جو استے اچو ایکٹیو ظاہر نہ آئے۔ ٹھیک واجہ، باز باز منتوار تئی، واجہ سعید سربازی کہ آئی ءِ تجزیہ شما دلگوش کتاں، چونکہ مئے پروگرام ءِ تہا کوشش بیت کہ ملک ءِ سیاسی صورتحال ءَ ڈسکس بکنیں، چونکہ تجزیہ کارانی شما ہیال و لیکہ دلگوش کت، سیاسی پارٹیانی و قانون زانتانی۔ ہمے پروگرام ءِ تہا ما کوشش کتے کہ ملک ءِ سیاسی صورتحال کہ کجام رخ ءِ نیمگ ءَ اختیار کنگ ءَ انت، اے حوالے ءَ چہ شمارا زانت و سرپدی دیگ ءِ کوشش کتے۔ نی پروگرام مئے وطن مئے جست ءَ چہ منا بینش بخش ءَ گوں سعید سربازی صاحب ءَ بی ڈی اے طرز ءَ اللہ میاری۔